ابا من سک تپیگاں گندے۔ نا من چو، انچو ترا تپ انی، تو انچو نارگا کہ من دل تی ہلو داتا پا۔ تو نوشے برواں بازارا پرتکالی سروپے بیاراں۔ ڈاکٹر منا گوشتا، ترپشیں چیز مدی۔ ابا، تو ڈاکٹر دوئیں وڑے، من چندا بکشاں۔ ڈاکٹر گوشتا پرتکال مدے، پرتکال ترپشیں۔ سروپ وتی جندا گری کمبا گٹا۔ ترا زر دیگ مارکیں۔ ابا، موز انگور بیار گوں وراں۔ اوہ۔ تو چیا جاہلی کنے؟ اے دوئیں چیز بازار نیستاں۔ بازار ہڑتال ایں، بازار بند ایں۔ منا باور نکن، زراں بدے، مو روں بازار چاراں۔ من چو تو جاہلی مکن، تو تپیگے، تو کج روے بازارا؟ او، من انچو تپی نہ، بازار شت مکناں۔ تو تپی نہ ئے، ہاں؟ تو تپی نہ ئے، پادا گم بی۔ یا پہ متن نار نارے چیر۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ ہاں جلیل، چون تئی طبیعت؟ طبیعت ہمشی کپتگاں، کس منا چیز نہ وارینی۔ جلیل، تو تپیگ ئے؟ تو چطور چیز ورے؟ زن مرد تپیگ بی، مرد روچگ بی۔ انشاءاللہ جلیل، تو وش بے، پریشان مبی۔ او، شما ہوں اشکیں دست آتکے، شمارا ہچ گون نی؟ انا جلیل، مارا ہچ گون نی، ما تئی چارگا اتکگیں۔ اشکیں چارگ در نوا، چیزی گوں چیزی بیارتیں گوں۔ جلیل، ما اتکگیں، مریض چارگ ثوابیں۔ مریض چارگ ثوابیں، مریض دیگ ثواب نہ۔ بل ایشیا، اے گنوکیں۔ کمبا تپا جتا سرا، نی پاکا گنوکیں، چیزے وارتو نکن ایرا۔ آؤ، وارت نکن، باریں بیارے۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ حالاں بدے باریں، چونی تئی طبیعت؟ اوہ، طبیعت جوڑیں، ترا جوس موس گون نے؟ انہ جلیل جان، منا پاکولا گون نے، من وتی چارگا اتکگاں۔ اوہ، اشکیں چارگ من درد نوا۔ برو لوگا وپسے۔ مراد چون اے تئی چکا؟ اے تئی چک مرچاں بگڑتا۔ رازق جان، اے ہمائی تپا گتا۔ برے موز لوٹی، برے جوس لوٹی، برے سروپ لوٹی۔ ہمائی وسرا جوڑی کمبا۔ میاری مدیے وسرا جوڑی۔ اوہ، اوہ۔ شر مراد، من مرواں ڈاکٹر چارا کارا بلے سچنے جنتے۔ ڈاکٹر نہ لوٹی، تو برو بازار پروٹ مروٹ چین بیار۔ پروٹ باری گمڑ نار، ما شورا ڈاکٹر کارا تر سچنے جنت شہن نا۔ مراد، اے چونیں گاڑی ءِ چکے؟ تپیگ ءَ پروٹ لوٹی۔